اسلام عليڪم اڄ مان توهان سان وري هڪ دفعو ٻيهر شيئر ڪيان ٿي ته رلي جي لاء ٽڪريون ڪيئن ڪٽجن ۽ انهن کي پاڻ ۾ ڪيئن ڳنڍجي. ان کان پهريون به مان هڪڙي وڊيو ٺاهي آهي جيڪا سڀني کي ڏاڍي پسند آئي. سو توهان جا ڪمينٽس منهنجي لاء ڏاڍي حوصلا افزائي جو سبب ٿيندا آهن. اگر ڪنهن کي هنن وڊيوز مان فائدو پهچي ٿو ته لازمي مان اهڙيون ٻيون به گهڻيون ئي ٺاهيندس. آج مين آپ ڪي ساٿ شيئر ڪر رهي هون ڪي پيچ ورڪ بناني ڪي ليي رلي ڪا جو ڪام هي پيسز ڪا ڪام اس ڪو ڪرني ڪي ليي ٽڪڙي ڪس طرح ڪاٽني چاهيي اور ان ڪو جوڙنا ڪس طرح چاهيي تو اگر آپ ڪو يي ميري اس طرح ڪي وڊيوز اڇي لگتي هون تو پليز ضرور ڪمينٽ ڪري ميري حوصله افزائي هوتي هي اور جب تڪ آپ لوگ ڪوئي ريسپانس نهين دينگي مجهي ڪيسي پتا هوگا ڪي ميري محنت ضايع هو رهي يا اس ڪا ڪوئي فائده ڀي هو رها هي. تو سب سي پهلي جو بهي هم ڊزائن بنائين گي اس ڪي حساب سي همين ڪپڙا لينا هي يي بهت ساري ڪپڙي هين ليڪن مين ني جو ڪلر چوز ڪيي هين يي هي ايڪ ڊارڪ گرين اس پي بهي ايڪ پرنٽ هي آپ ديک سڪتي هين اور يي هي ريڊ يي دو ڪا مين ڪمبينيشن بنا رهي هون يي پيسز ميري پاس ٿوڙي سي بچ گئي هين ڪيونڪه مين ان مين سي پهلي سي بهت سارا ڪام ڪر چڪي هون اب يي آپ ڪي ساٿ شيئر ڪر رهي هون مين هي ڳاڙهو ۽ سائو مون رنگ کنيو آهي. انهن مان مون هي ڊزائين ٺاهيو آهي. هي ڦرڻي وارو ڊزائين آهي. ٺيڪ آهي ته اهو مان ڪافي سارا هي ٺاهي چڪي آهيان ۽ الاهي سارا مان جوڙي به چڪي آهيان. پر هينئر مان توهان سان شيئر ڪيان ٿي ته انهن کي ڪٽبو ڪيئن، هن ڊزائين کي پاڻ ۾ ٽڪرين کي ڳنڍبو ڪيئن ۽ پوء هن ڊزائين جي جو اگر هي پيس ٺهي ويو ته هن جو ڇا ڪرڻو آهي، هن کي ڪهڙي ڪهڙي طريقي سان اسان استعمال ڪري ٿا سگهون. ته سڀني کان پهريون ڪٽنگ بورڊ هجڻ ضروري آ ۽ هڪڙا ته اسپيشلي ان ڪم جي لاء ماپڻ جي لاء ۽ ڪٽڻ جي لاء بورڊ ملندا آهن اتي انچ وغيره سڀ لکيل هوندا آهن مون وٽ اهڙو ڪوئي بورڊ ناهي هي جيڪو آهي ڀاڄين جو ڪٽنگ بورڊ مون هڪڙو سيٽ ورتو ته ان ۾ چار هر سائيز جا ڪٽنگ بورڊ هيا ته هڪڙو مون پنهنجي ان ڪٽنگ جي لاء کنيو آهي تو ڪٽنگ بورڊ چاهي یہ ايڪ جو سبزي والا هي وہ آپ لي ڪي اپني ليي ايڪ رک لين ڪٽنگ ڪي ليي ليڪن يي ڪي وو ڪچن والا آپ يوز نهين ڪر سڪتي ٺيڪ هي تو يا تو اگر اسپيشلي جو اس ڪام ڪي ليي بورڊ ملتي هين اگر وو اويليبل هو اس پي انچز وغيره ساري نشان لگي هوتي هين تو وو آپ لي لي همين چاهيي اسڪيل پين پين مين بليڪ يوز ڪرتي هون ڪيونڪه وو پھر هر ڪلر ڪي جو هي پرنٽ پي زياده تر نظر آ جاتا هي جو بي اس ڪي لائن هم بناتي ڪينچي اور يي ڪوئلٽنگ پنس ٺيڪ آ ته هي ڪوئلٽنگ پنس کپنديون اسان کي ۽ ڪينچي کپي بليڪ ڪلر جي بال پوائنٽ کپي ۽ اسڪيل آهي سو مان هنن مان جيڪو ڪٽيان ٿي مون جيڪو ڊزائين ٺاهيو آهي تان ڏسي چڪا آهيو ته هي صفا ننڍو آهي مان هٿ جي تري تي رکان ٿي اندازو ڪيو آپ اندازا ڪر لي ڪي هٿيلي پي مين ني رکا هي تو بس يي آلموسٽ ٿوڙا سا بڙا هي هٿيلي سي تو ابي اس ڪو مين بنا رهي هون ڪي ڪيسي بنائين گي جيسي مجهي اس مين سي بهت ساري پيسز چاهيي اب ايسا نهين هي ڪي همين ايڪ ٽائيم مين هم ايڪ اسڪوائر ڪاٽ سڪتي یہ تو پھر مشڪل ھو جائے گا یہ تو ساري عمر لگ جائے گي ھمين ڪاٽتے ڪاٽتے ٺيڪ ھي تو مين آج آپ ڪو یہ بھي دکھاؤں گي ڪي ايڪ ساتھ ھم بھت ساري سيم سائيز پيسز ڪيسي ڪاٽ سڪتي ھين ته ھاڻي جيڪڏھن اسان ھڪ ھڪ ٽڪرو ماپي کڻنداسي ته عمر گذري ويندي اسان جي ۽ ڪيستائين ڪٽينداسي ته مان توھان کي اھو به سيکاريان ٿي ته ھڪڙو ته اسڪيل سان ماپي ڪٽجي ڪيئن ۽ ٻيو ايٽ اي ٽائيم ھڪڙي ئي وقت الاھي سارا پيسز ڪيئن ٿا ڪٽي سگھجن ھاڻي ھي مون وٽ ڪپڙي جو پيس آ جيڪو مان الاهي سارو خرچ ڪري چڪي آهيان ته هن کي مان فولڊ ڪيان ٿي چوڻو ڪيان ٿي اس ڪو مين فولڊ ڪر رهي هون یہ دیکھیں ایک دفعہ میں نے موڑ لیا اب میں دوسری دفعہ بھی اس کو موڑ رہی ہوں اور اس کے جو چاروں یہ کنارے ہیں یہ برابر ہونے چاہیے ڪوئي ڪم يا زياده نه هو. چارئي پاسا، چارئي ڪنارا برابر ڪري پوء ان ۾ پنز هڻي وڃو. ان ۾ اسان هڻنداسي هي پنز. هي ڏسو پنز لڳايون سي. هاڻي مون هن جي جيڪا ماپ رکي آهي اها اڍائي انچ رکي آهي. مين ني اس پيس ڪي جو ڪا جو ناپ هي وو مين ني ڍائي انچ رکا هي. يي ڪڇ بچي هوئي هين ميري پاس. يي اتنا چوڙا يي چوڙائي هي ٺيڪ هي اور يي ميري پاس جو بچ گئي هين ڪڇ ڪٽي هوئي تو آپ ان ڪا سائيز ديک سڪتي هين هي ڏسو اڍائي انچ کي مون ٻه ٻه پيسز ڪيو آهي ته اهو مان توهان کي ٻڌايان ٿي هاڻي ته سڀني کان پهريون هاڻي هي هن جا چار پاسا ڳنڍياسي ڊريگ ۾ يي لمبائي ۾ مين ني فولڊ ڪر ڪي اس ڪو پنز لگا ديئي اب يي فڪس هو گيا اس ڪي اب چارون جو سائيڊز هين وو يهان پي ٽائيٽ هو گئي ادھر ادھر نهين هونگي اب سب سي پهلي هم اس ڪو رکين گي سيڌا اور ڍائي انچ جو همين ناپ رکنا هي يي ديکين يي ڍائي انچ يهان تڪ اس ڪو مين رک ڪي نشان لگا رهي هون ڍائي انچ پي يهان پي پوري پي تين جگه پي مين نشان لگاؤں گي ڊپينڊ ڪرتا هي ڪي آپ ڪا ڪپڙا ڪتنا لمبا هي. 3 जगह पे, 4 जगह पे, 6 जगह पे आप निशान लगा सकते हैं, जितनी आपकी पट्टी लंबी हो। लेकिन उसको फोल्ड करें, कम अज़ कम उसके 4 तहें बना लें, घटि में घटि उन जा 4 तह हुजनि, इन खां वधीक हूंदा त कटिंग में मुश्किल थींदी। हाणे ही ॾिसो, मां हिनखे अढाई इंचनि ते ही निशान हंयो आहे, हिते, ही हिते ऐं हिकिड़ो हेठि, ये 3 जगह मैंने निशान लगाया। अब इस पे मैं बना रही हूँ लाइन। लाइन लगाने के बाद ये देखें, इन ते लाइन अची वई, ये डिघी हिकिड़ी। हाणे इन जी मां कंदमि कटिंग, इसको हम काट लेंगे। ही ॾिसो पिन्स हिन में लॻल आहिनि ऐं लाइन ते मां हिन जी कटिंग करे वई आहियां। हाणे असां हिन मां ठाहींदासीं स्क्वायर। असां हिनखे खोले कयूं था डबल, इसको खोल लेते हैं क्योंकि 4 तहें काटना। और ये फैब्रिक जो मैं यूज़ करती हूँ, जो कपड़ा मैं यूज़ करती हूँ, वो कॉटन का होता है, प्योर कॉटन, ठीक आहे। त ही प्योर कॉटन आहे, इन जा थुल्हा 4 तह थी वेंदा त इन्हनि खे कटणु थोरो मुश्किल आहे, इन करे मां हिनखे खोले डबल कयो आहे। इसको डबल कर लिया और इसके एक सिरे पे भी हम ये पिन लगाएंगे और इसके दूसरे एंड पे भी जहाँ से डबल हो रहा है इस पे भी पिन लगाएंगे। ॿिन्ही पासनि ते हिकिड़ी हिकिड़ी पिन हणणी आहे त जीअं हे कपिड़ो हेॾां होॾां खिसके न। हाणे अच्छा, पहले हमने चौड़ाई में 2.5 इंच लगाया था निशान, अब हम लंबाई में 2.5 2.5 2.5 2.5 इंच पे निशान लगा लेंगे, तो ये एक साथ हमारे पास बहुत सारा आ जाएगा। हाणे ॾिसो हिन पूरे में मां निशान हणी वई आहियां अढाई इंचनि ते, आप देख सकते हैं यहाँ पे ये पूरे में मैंने 2.5 2.5 इंच पे निशान लगा दिए। अब आप जहाँ जहाँ पे निशान है उसको डबल करें और काट लें। निशान पे मैंने फोल्ड किया, कटिंग कर ली, ये 2 पीस आ गए। फिर निशान पे फोल्ड किया, कटिंग कर ली। इसी तरह मैं सारे निशानों पे फोल्ड करके इसकी कटिंग कर लूँगी। हर निशान जिते जिते मूं हयो आहे हितां हितां मां हिनखे फोल्ड कंदमि, डबल कंदमि, ॿिटो करे पोइ असां हिनखे हितां कटिंग कंदासीं। ईअं हिन पूरी पटीअ जा पीसिस मां कटे थी वठां। ॾिसो ही सभु पीसिस मूं डबल डबल करे कटे छॾिया आहिनि। हिन मां पिन कढी छॾींदासीं ऐं आख़िर में जेको असां वटि सिर्फ़ु ही टुकड़ो बचियो आहे, हिनखे साइड ते कयूं था। ऐं ॿी ॻाल्हि तव्हां नोट कई हूंदी त मां हिनखे उबते साइड ॾांहुं कटियां थी या ट्रेस कयां थी, क्योंकि अंदर से डार्क कलर का है, ब्लैक पेन से भी इस पे वैसे ही ब्लैक कलर का प्रिंट है, तो मैं इसको बैक साइड से ट्रेस कर रही हूँ ताकि वो क्लियर मुझे लाइनें नज़र आ जाए। तो अब ये जो हमारे पास 2-2 स्क्वायर्स हैं, ये ॿ ॿ टुकड़ा असां वटि गॾु अची विया। हाणे असां हिननि खे टिकंडो कंदा कटींदा वेंदासीं। कोना एक कोना दूसरे कोने से मिलाएं, ये तिकोना बन गया एक, ठीक आहे। ही टिकंडो ठही वियो। हाणे असां हिनखे कटींदासीं त ॿ टुकड़ियूं गॾु कटियूंसीं त ही असां वटि पूरा 4 पीसिस गॾु अची विया। अहिड़ी तरह सां इन्हनि सभिनी खे मां ईअं कॉर्नर टू कॉर्नर, एक कोना दूसरे कोने से मिलाएं तो ये तिकोना बनेगा। हिकिड़ी कुंड ॿी कुंड सां मिलाईंदासीं त ही टिकुंडो ठही वेंदो। अहिड़ी तरह सां ही सॼा पीसिस मां कटे छॾींदसि। हाणे ही सभु ट्रायंगल मूं कटे छॾिया, ये सारे ट्रायंगल जो काट लिए मैंने। ये देखिए मैंने अपनी 2 उंगलियों पे रखे हुए हैं, तो आपको साइज़ का अंदाज़ा भी इससे हो जाएगा, ठीक आहे। हाणे ही कटण खां पोइ मां रेड मां बि सेम इन ई तरीक़े सां पीसेस कटे वठंदसि। इसको भी, रेड को भी हम एक तो मैं उल्टा करके इसको फोल्ड कर रही हूँ ताकि मुझे अपनी जो लाइन है वो क्लियर नज़र आए। दूसरा ये कि इसको भी हम, ये लंबा पीस है बहुत, तो इसका तरीका यही होगा कि हम एक वक्त में बहुत सारी जो है स्क्वायर काट लें। इसको मैं इस तरह से फोल्ड कर रही हूँ 4 हिस्सों में, वैसे ही जैसे पहले किया था। जीअं असां हुनखे चवणो कयो हुयोसीं पहिरें वारे ग्रीन पीस खे, ईअं ई असां हिनखे बि चवणो कंदासीं ऐं पोइ असां हिन में पिन्स हणंदासीं त जीअं हीउ कपिड़ो जेको आहे खिसके न। ही क्विल्टिंग पिन्स जेकॾहिं तव्हां सिलाई था कयो या रिलियूं था ठाहियो, तव्हां वटि इहे ज़रूरु हुजणु खपनि पिन्स, ठीकु आहे। हाणे हिन ते मूं पिन हणी छॾी आहे ऐं ईअं ई 2.5 इंच जेको आहे मां हिन ते निशान हणंदमि ऐं पोइ लाइन कढी वठंदसि। हीअ ॾिसो मूं हिनखे 2.5 इंच चौड़ी जेका पट्टी हुई लाइन कढण खां पोइ मां हुनजी कटिंग करे छॾी आहे। 2.5 इंच पे मैंने निशान लगाया था, फिर लंबाई में एक लाइन खींची और ये पट्टी पूरी मैंने काट ली है। अच्छा, अगर कपड़ा नरम हो और उसकी 4 तहें एक साथ कट सकती हों तो आप 4 तहें एक साथ काटें। ये मैं आपको करके दिखाती हूँ। ये चारों तहें एक साथ हैं, ठीक है। ये चार ही तह गॾु आहिनि त जेकॾहिं कपिड़ो नरम हुजे त 4 तह गॾु बि असां कटे था सघूं। ऐं हाणे मां वरी हिन ते निशान हणंदमि 2.5 इंचनि ते, ठीक आहे। ॾिसो हिन ते मूं निशान हयां आहिनि ऐं ही 4 तह मां गॾु थी कटियां। निशान ते फोल्ड कंदासीं, निशान पे फोल्ड किया मैंने और ये चारों तहें जो है वो एक साथ काट ली। अगर कपड़ा नरम हो, अगर आसानी से कट जाए तो आप इस तरह 4 तहें काट सकती हैं, और अगर सख्त हो तो आप 2-2 तहें करके काटें, ठीक है। ۽ آخر ۾ هي پيس مون وٽ بچو آ ته ان مان به مان ڪٽنگ ڪندس. هي ڏسو هي ڊبل پيس آ ته هن تي مان نشان هڻان ٿي اڍائي انچن جو ۽ پوء مان هن جي به ڪٽنگ ڪري ٿي وٺان. آخر ۾ جيڪو ننڍو پيس بچندو اهو اسان سنڀالي رکنداسين. هي ڏسو هن کي فولڊ ڪيوسي ۽ آخر ۾ هي پيس آهي هن کي اسان سائيڊ تي ڪيون ٿا. هاڻي هنن کي به اسان هي تهان ٽي ٽي پيسز ملائي ڪري به هنن جا ٽرائنگل ٺاهيو ٿا. ٽي پيسز مون هڪ ٻئي جي مٿان رکيا آهن. ڪنڊ کان ڪنڊ تائين فولڊ ڪنداسي ۽ اسان هن کي ڪٽي وٺنداسي. هي ٿي ويو. اهڙي طرح سان هي ٽي پيسز آهن، یہ تين پيسز ہیں میں نے ساتھ رکھے ہیں کيونڪه یہ سافٽ هي ڪپڙا اور یہ آپ ڪوني سي ڪونا ملائين یہ ايڪ تڪونا بن جائي گا اس ڪو ڪاٽ ڪي الگ ڪر لين. اب یہ تين پيسز مين سي یہ 6 جو هين وہ ٽرائنگلز هماري پاس هين. اسي طرح یہ پن هم نڪال ليتي هين. يهان سي ڪپڙا جڙا هوا هي اس ڪو ڪاٽ ڪي الگ ڪرين اور یہ 4 پيسز هين مين چارون ڪو ساتھ ڪاٽ رهي هون. ٺيڪ هي یہ ميري پاس ساري پيسز آ گئي. اب همين ان ڪو جوڙنا هي آپس مين. گرين اور ريڊ ڪو هم جب آپس مين جوڙين گي تو ان ڪي شڪل ڪيسي بني گي؟ ان ڪي شڪل بني گي يي. ٺيڪ هي اس طرح يي ايڪ گرين هي اسي طرح سي ايڪ ريڊ لين گي ان ڪو ايڪ دوسري ڪي اوپر رک ڪي يهان سي هم سلائي ڪرين گي اس تڪوني حصي سي ڪوني سي ڪوني تڪ سلائي ڪرين گي يي آپ ديک سڪتي هين يهان سي. ٺيڪ آ ته هي جيڪي آهن هڪڙو گرين کڻنداسين هڪڙو ريڊ کڻنداسين هڪ ٻئي جي مٿان رکي ڪنڊ کان ڪنڊ تائين ائين سلائي ڪنداسين جو جڏهن اسان هن کي کوليون ته هي هڪڙو اسڪوائر ٺهي پئي هڪڙو چورس ٺهي پئي ٺيڪ هي اس طرح ايڪ دوسري ڪي اوپر ايڪ ايڪ پيس رک ڪي گرين اور ريڊ ڪا ڪوني سي ڪوني تڪ سلائي ڪرين گي لمبائي مين يي جو بيچ والا حصه هي اس طرح جوڙين گي ڪي جب هم اس ڪو کولين تو يي ايڪ اسڪوائر بننا چاهيي ابي يي پيسز مين سي ليتي هون اس ڪي بعد مين آپ ڪو دکاتي هون. آپ ڪو دکاني ڪي ليي مين ني ڪجھ پيسز جوڙ ليي هين ان ڪو اسي طرح جوڙنا هي چاهي آپ ريڊ اوپر رکين تب بي ٺيڪ هي گرين اوپر رکين تب بي ٺيڪ هي ٺيڪ هي جب اس ڪا اسڪوائر بنانا هي جب دو دو پيسز جوڙني هين تو يي اوپر رکين اور يي اوپر رکين ڪوئي فرق نهي پڙتا ته جڏهن اسان هنن کي پاڻ ۾ ڳنڍينداسين اسان کي هڪڙو اسڪوائر ٺاهڻو آهي چورس ٺاهڻو آهي پيس ته پوء چاهي توهان سائو مٿان رکو يا ڳاڙهو مٿان رکو ڪوئي فرق نٿو پئي. هاڻي هي سڀ ڳنڍجي ويا آهن. هاڻي اسان کي هنن ٻن ٻن کي پاڻ ۾ ملائڻو آهي. ان دو ڪو اب ايسي نهين ملائين گي تاڪه وو جو هي وو ايڪ جيسا ساٿ نهين آنا چاهيي. اس مين آپ ڪو خيال رکنا هي ڪي يا تو آپ يي ريڊ نيچي رکين ڪوني ڪي طرف اور اس ڪي ساٿ آپ اس طرح گرين ملائين تو دوسري طرف ريڊ اوپر هوگا يا اگر آپ گرين نيچي رکتي هين اس ڪي ساتھ آپ يي ريڊ سلائي ڪرتي هين تو يي گرين اوپر هوگا ٺيڪ هي ايڪ گرين نيچي ايڪ گرين اوپر ته اهو طريقو آهي هن جو ته جي هنن کي هڪ طريقي سان ڳنڍيندو ٽوٽل ٽڪريون هاڻي سيم طريقي ۾ ڳنڍبيون شروع ۾ ڪوئي فرق نه پيو پئي هي مٿان هجي يا هي مٿان هجي پر جڏهن اسان هنن کي ٻن ٻن کي پاڻ ۾ ملائينداسين ته ڏاڍو فرق پئي ٿو ته ان ۾ يا ته توهان ڪنٽينيو ريڊ هي هٿ ۾ جهليو ٽڪري هيٺين پاسي ريڊ آهي ان سان هاڻي ملائينداسين گرين ٺيڪ آ اهو ٿورو ترڪيب جو توهان کي خيال رکڻو پوندو. هاڻي مان جيڪي ڳنڍيون آهن اهي ۾ سڀني مان ريڊ هيٺ رکيو آهي سائيڊ ۾ مان گرين رکي ۽ هنن ٻنهي کي پاڻ ۾ سلائي ڪندس. اب ان ڪو مين جوڙ ليتي هون ڦر آپ ڪو دکاتي هون. هي ڏسو هي ڳنڍيون آهن مون ٻه هي ڳنڍيون آهن دو يي جوڙ ليي مين ني اور دو يي. ايڪ همين ڦرڪي بناني ڪي ليي ايڪ يي پنکا بناني ڪي ليي همين اس طرح ڪي دو پيسز چاهيي جس مين دو دو جو هين ٽڪڙي هم جوڙ لين گي اسڪوائر. ته هاڻي اسان هنن کي ڪيئن رکنداسين؟ هيء ايڪ ديکين اس طرح هم اس ڪو جوڙين گي. اس ڪا رخ نيچي هي اس ڪا رخ اوپر هي. هي هيٺ هن هنن ٻن جا منهن هنن ٻن جا مٿي هن ۽ پوء اسان هي ڳنڍ ڳنڍ تي رکي ۽ اسان هنن کي سلائي ڪري وينداسين. يي جوڙ ڪا خيال رکنا هي ڪي دونون ڪا جو بيچ ڪا جوڙ هي وو ايڪ هي جگه پي آنا چاهيي. ٺيڪ آ. هي ٻنهي پيسز جو جيڪو وچ جو ڳنڍ آ اهو ساڳي جاء تي اچي ته جيئن هي پرفيڪٽ هن جو جي ڪنڊ جيڪا آهي ڳنڍجي سگهي. هي ڏسو آپ يي ديکين يي اسي وجه سي هوا هي ڪي آپ ڪو نظر آئي گا ڪوئي ڪونا ادھر ادھر نهي هي سب آٺ ڪي آٺ ڪوني ايڪ هي جگه سي نڪل رهي هين. ٺيڪ آ ته اهو ان ڪري ٿيندو جو اسان هي ٻه ڳنڍ جيڪي آهن اهي هڪ ٻئي جي مٿان رکون. جوڙ ڪا بلڪل خيال رکنا هي ڪي اس ڪو ايڪ دوسري ڪي اوپر رک ڪي اب هم اس طرح لمبائي مين سلائي ڪر لينگي. هي ڏسو هي پيس مان هاڻي ڳنڍي آئي آهيان. يي مين ني جوڙ ليا پيس اور يي شڪل اس ڪي بن گئي هي جو ڪي مين ني پهلي سي ڪجھ بنا ڪي رکي هي. اب ان ڪا ڪرنا ڪيا هي يي هم اس طرح آپس مين بي جوڙ سڪتي هين. يي ديکين جب آپ. शुरू के जोड़ में ख्याल रखेंगे कि नीचे रेड रखना है या ग्रीन, तो जब आप इस तरह जोड़ेंगे तो इसमें देखें ये कोई भी एक दूसरे के साथ नहीं आएगा, ये कंट्रास्ट में जुड़ेंगे। इसी तरह ये पूरे के पूरे आप एक दूसरे के साथ जोड़ सकते हैं। जिसका एक जो है एक मिसाल ये मेरे पास कुशन है, ये देखें, एक मिनट, ये देखें कि इसमें इसी तरह के 4 पीसेस, लेकिन ये छोटे हैं, इसमें मैंने बड़े पीसेस, इसका और इसका फ़र्क देखें, ये फ़र्क है साइज़ का। तो मैंने 2.5 इंच के लिए हैं, आप ये ज़्यादा से ज़्यादा 4-4 इंच का स्क्वायर लें, इसको काटेंगे तो फिर ये साइज़ बनेगा। इसमें देखेंगे सब में मैंने ब्राउन के साथ जोड़ा हुआ है, ब्राउन के साथ येलो, ब्राउन के साथ ये प्रिंट है, ब्राउन के साथ ग्रीन, ब्राउन के साथ ये लाइट ब्लू, इस तरह से बेसिक इसका ब्राउन है, बाकी हर जो है इसमें फिर की अलग अलग कलर की है। लेकिन आप देखेंगे जब हमने चारों को जोड़ा है तो किसी में भी ब्राउन एक साथ नहीं आ रहा, सब अलग अलग नज़र आ रहे हैं। जहाँ पे आप बीच में भी देखेंगे आपको अलग फिरकी ब्राउन की नज़र आएगी। तो ये थोड़ा ट्रिकी है ये तरीका। एक तो ये तरीका है कि आप इस तरह से, ये सिर्फ मैंने कुशन बनाया है, आप ऐसी बहुत सारे पीसेस जोड़ेंगे तो पूरी चादर बन जाएगी, रली बन जाएगी, क्विल्ट बना सकते हैं, ठीक है। उसके अलावा साइज़ अपनी मर्ज़ी का है कि आप बड़ा लें या छोटा लें। ये एक मैं बेड कवर बना रही हूँ, इसमें मैंने डिज़ाइनिंग की है इन्हीं पीसेस के साथ, ये मैं इसके लिए बना रही हूँ। आप देख रहे हैं, आपको नज़र आ रहे होंगे अलग से। तो अभी ये तो कंप्लीट नहीं है, अभी बन रहा है, ये अभी पीसेस मैं और भी बना रही हूँ। इनकी कंप्लीट वीडियो मैं कोई और जब ये बन जाएंगी तो मैं शेयर करूँगी। तो ये छोटे पीसेस कुशन बन सकते हैं, मैट्स बन सकते हैं, क्विल्ट्स, रलियाँ, बिस्तर की चादर बन सकती है। और आप चाहें तो इनको दूसरे डिज़ाइन के साथ जोड़ के मिलाएं, चाहें तो आप इनको आपस में अलग से जोड़ के मिलाएं, ये हर लिहाज से बेहतरीन लगते हैं। तो मुझे उम्मीद है आपको अच्छा लगा होगा मेरा आज का वीडियो, और अगर अच्छा लगा हो तो प्लीज़ मुझे ज़रूर इस चीज़ का जवाब दें, कमेंट दें आप कि आपको ये काम कैसा लगा, मेरी मेहनत ज़ाया तो नहीं जा रही है। तो अल्लाह साईं तव्हांखे ख़ुशि रखे। मां हमेशह चवंदी आहियां प्यार सां कमु कयो, हीअ असांजो सिंधी ट्रेडिशन आहे, हीअ असांजी सिंध जी सकाफ़त आहे, असांजी हुनरमंद माइनि जो हुनर आहे, जेके असांखे जीअरो रखणु खपे। सो इनशा हुनर घटि में घटि मां कोशिशि कंदमि, हीअ वीडियोज़ ठाहियां थी त जिन खे शौक़ु हुजे त उन्हनि खे सिखण जे लाइ कुझु मिली वञे। सो मूंखे उमेदु आहे तव्हांखे वीडियो ज़रूरु वणी हूंदी, ऐं वणी हुजे त मूंखे मोट ॾियो प्लीज़। तव्हांजा कमेंट्स मुंहिंजे लाइ ॾाढा क़ीमती आहिनि, मूंखे अंदाज़ो थिए थो त हिननि शयुनि जो माण्हुनि खे केतिरो फ़ाइदो आहे या केतिरी ज़रूरत आहे। सो ख़ुशि हुजो सदाईं, पंहिंजी ॿोलीअ सां प्यार कयो, पंहिंजे हुनरनि सां प्यार कयो, पंहिंजे टाइम जो सही इस्तेमालु कयो, पंहिंजी ज़िंदगीअ जो क़दुरु कयो। अलाह तव्हांखे ख़ुशि रखे। वरी कंहिं कम जी वीडियो सां, कंहिं सुठी ॻाल्हि सां मिलंदासीं, तेसि ताईं इजाज़त, अलाह वाही।